كيف ادمنت على اكل الافاعي اسماعيل؟ والله هذا الافاعي هذا لا شيء عندي، هذا لا شيء يعني يضيعن بسنانه، اريد اكبر انا. ما لقينا الا هو، يعني لم نجد سوى هذه الافاعي، لان الفترة كانت قصيرة، لم نستطع ان نؤمن افاعي اكبر او حتى عقارب. ادور كوبرا، انا ادمنت عليهن. هو اكل كوبرا شي مرة؟ اكل كوبرا، هذا لا شيء هذا. يعني انت عامل حسابك الليلة بدك تتعشى عنا، ففوجئت انه الوجبة خفيفة، يعني بدك ما تواخذنا يعني. صحيح. بدك ما تواخذنا. صحيح. هذا انا هسه عبالي اكبر، طبعا هذا لا شيء عندي هذا، وانا اكل مو بس هذا، اكل 63 وحده. 63 وحده مع بعض؟ 63 وحده عقربه مع افاعي. طيب والسم اللي في داخلهم ما بتخاف انه يقتلك، انه يموتك؟ ما اخاف منهن، لان اكلها هي والسم مالتها، وهي حيه مو ميته، هي والعقربه حيه اكلها مو ميته. طيب والسم يعني بيقول عايشه وهي عايشه. طبعا. والسم اللي موجود فيها ما يعني ما بيأثر عليك، ما بيقتلك؟ لا ما يقتلني. طيب وفي حال لدغتك الأفعى هل تتأثر؟ لا. شي مرة لدغتك أفعى؟ إيه عادي تلدغني، بس ما تأثر بيها. ولا شيء؟ ولا شيء. طيب شو بتاكل غير حيايا وعقارب؟ بس حيايا وعقارب. طيب كيف أدمنت على الحيايا والعقارب؟ صار لي 20 سنة. ولكن أول مرة كيف حصلت معك؟ أول مرة هو أدمنت عليه أنا. أول مرة لقيتها قالوا لي هذا لا تشيل هاي سامة، هاي حتى متعضك تموت. باوعت عليها قلت لهم ما يخالف، أنا أريد أموت. أنا أجي وأشيلها، شيلتها وكان آكلها. طيب وشي يوم اذا ما قدرت تاكل افاعي يعني حيايا او عقارب شو بتحس؟ احس جسمي تاذى. ومين بيأمن لك الحيايا تضل موجودة كل يوم عندك؟ انا ادورهن والقاهن، اظل امشي وادور عليهن والقاهن. متزوج؟ متزوج. شو عندك اولاد؟ 7. الله يخلي لك اياهم. الله يسلمك. الاولاد اولادك بياكلوا كمان افاعي وعقارب؟ لا ما ياكلوهم، بس وياهم بالبيت وتنام وياهم عادي، ما تسوي لهم شيء، ما يخافون منها. طيب ما بيخافوا منهم؟ لا ما بيخافون منها. طيب وانت ما بتخاف انه يلدغوا الاولاد لا سمح الله يعضوهم؟ ما عليهم شيء، ما اسوي لهم كل شيء. طيب بدك بس على مسؤوليتك الخاصة يعني. عادي ماكو اشكال. لا بدك تقول لي انه على مسؤوليتي، لانه انا على يعني نحن على اليوتيوب وصورك وانت عم تاكلهم يعني. إيه عادي، لانه هو بيسمهم يعني، الشباب جايبينهم السم موجود فيهم. هو انا اريدهن سامات، انا ارتاح اللي بيها السم. ترتاح اللي بيها السم؟ اللي بيها السم ارتاح لها انا، بس اللي ما بيها سم ما اسوي شيء، ما صحي لراسي. طيب شو بتحس لما تاكل حيه سامة؟ اذا ما اكلهن اظل مقلوق. نعم. طيب كيف فيك تعرف اذا فيها سم او لا؟ هي اي حيه بيها سم. ايه اي حيه بيها سم. وسأل يا لا بدك تاكلها هيك؟ هي طيبة؟ نعم هي طيبة. لا بدك بلاها عن جد بلاها خلص. شو طعمتها؟ طعم كلش طيبه. يعني كثير طيبه.